وسلم كفن في ثلاثة أثواب يمانية بيض سحولية من كرسف ليس فيها قميص ولا عمامة۔ بی بی عائشہ فرمائنی گوشتے نبی صلی اللہ علیہ وسلم سئے کفن توکا کفن کنگ بیتا۔ اسپیت بیتگاں گوشتے یمانیہ، بزاں یمنا چی، ہمے کفن یمنا چی آرگ بنتے، یمانیہ، سحولیہ، سحولیہ ایک بزاں علاقہ ہمودا یمنی ہستے۔ او گوشتے کفن من کرسف، پھکی گد بیتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم ہمے کفنان توکا کہ کفن کنگ بیتا، اے پھکی گد بیتگاں۔ گڑا سنت ہمشے کہ سئے کفن توکا کفن کنگ بیتے میت۔ او سنت بھی ہمیشہ دگہ کہ اگاں اے کفنان توکا چو اسپیت لکیر مان بیتے، اے بھی سنتے۔ ہمیں کفنان توکا اگر لکیر مان بھی، اے بھی سنتے۔ چی نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، گوشتے، اذا توفي احدكم فوجد شيئا فليكفن في ثوب حبرة، حبرة۔ روایت کتا اہل سنن البانی فرمائنتا کہ حسن حدیث ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گوشتا کہ کسی مریتے و بزاں یہ مال ہستے آ زرت کنتے، انچیں کفنان توکا کفن ببی کہ آیان توکا اسپیتیں کشک مان، ہمیں چادر توکا اسپیتیں کشک مانے۔ حبرہ ایشی گوشنتے، بزاں چو کشکی مان، لکیر لکیریں اے کفن۔ چرے پیسرگیں حدیث ءَ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگے کہ اسپیت ببان۔ اے دومیگا فرمائنگے کہ آئی لکیر مان ببی۔ گڑا علماء فرمائننتے، گوشتے اشی طریقہ ہمشی، چی ما گوشتا سئے کفن نا؟ گوشتے ہمیں سئے کفنان چی یکی لکیر لکیر ببیتے، تاکہ سنت مطابق بی۔ او لہتیاں فرمائنتا، گوشتے پرواہ نہیں، اگر سئے کفن بی انچو لکیر لکیر ببان، بلے اسپیت لکیر مانتے پرواہ نہیں، آئی اسپیت گوشگ بیتے۔ اے دوئیں طریقہ ہمیشہ۔ او سنت ہمیشہ کپن دید دئیگ ببان سوچکیا گوں۔ سوچکیا گوں دید دئیگ ببان تاکہ وشیں بو بکننتے۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، گوشتے، اذا جمرتم المیت فاجمروه ثلاثا۔ گوشتے، اگر شما میت بزاں کفنا سوچکی دید دئے، سئے رندا دیتی بدیے۔ اے روایت کتا امام احمد و صحیح قرار داتا البانی و ہمے ڈول نووی وتی مجموعہ توکا۔ بزاں اے سنتیں کہ کفنا دیت بدینتے، سوچکیا گوں دیت بدینتے۔ او ای چیز منی دوستاں، کجام مردم کفن دیت دئیگ بباں؟ آ کہ محرم نہیں، حجہ و عمرہ نہیں۔ چی اگہ حجہ عمرہ وتی احرام حالت بمری، آئی کفن سوچکی دیت دئیگ نبا، چی آ بزاں احرام حالت ہیں۔ ہمیں مرد کہ مریتے، صحیح بخاری و مسلمہ حجہ ہمیں کہ ہشترے لگت کنتے، نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، ولا تطیبوه۔ گوشتے آئی بزاں خوشبو آئی مجنے، ہمیں کہ احرام حالت وفات کا، اے خوشبو جنگ نبیتے۔ چی احرام حالت و قیامت روچ بھی پاد کہتے ہمیں احرام حالت وتی قبرا چی۔ اشیا خوشبو جنگ نبیتے۔ او امام البانی فرمائنیتے، ناصر الدین الالبانی، وہدے کہ احکامی ذکر کتگا کفنے، گوشتے جنین و مردین کفن یکی، ہچ فرق نیستے۔ جنین و مردین کفن یکا، ہچ فرق نی۔ چیا لہتے علماء گوشتا کہ جنین پنچ چادر توکا کفن کنگ ببی۔ پنچ چادر توکا کفن کنگ ببی۔ امام البانی فرمائنی گوشتے ہچ فرق نیست جنین و مردین کفنا۔ و لہتے حدیث اتکا ای چیزا کہ جنین کفن کنگ بیتا پنچ کفنا، فرمائنی گوشتے ضعیف حدیث ہے، صحیح حدیث نیا۔ و ہمے ڈولا بن عثیمین رحمہ اللہ وتی کتاب توکا شرح الممتع فرمائنیتے، ہمے حدیث روایت کتا، گوشتے اگہ حدیث ثابت ہے، صحیح حدیث ہے، گڑا جنین پنچ چادر توکا کفن کنگ ببی، اگہ صحیح حدیث نہیں، گڑا آئی مردین کفن یکا، ہچ فرق نہیں۔ امام البانی فرمائنی گوشتے صحیح حدیث نہ، ضعیف حدیث۔ گڑا جنین و مردین کفن یکا۔ او دگہ یک مسئلہ ہمے ڈولا اگہ مردم احرام حالت مری، آئی سر چیر دئیگ مبی۔ اگہ احرام عمرہ مردم مو احرام حالت ایں، اگہ حج مو احرام حالت ایں، آئی سر و دیم چیر دئیگ مما۔ کہ نبی صلی اللہ علیہ وسلم مرد قصہ گوشی، ولا تخمروا رأسه، گوشتا آئی سرا چیر مدیے۔ چیا بزاں وتی احرام حالت ایں، احرام حالت جائز نہیں، آئی سر چیر دئیگ مبیتے۔ و جنین ہمی ڈولا، اگہ جنین احرام حالت حج وفاتی کو، اگہ عمرہ، آئی دیم چیر دئیگ مبی۔ چیا جنین دیم چیر دئیگ نبی احرام حالت نا۔ بلے اگہ وفات کو جنین، مردم اتکا نماز واسطہ چیزے، آئی دیما چیر بدینتے۔ چو چیزے پچی اگہ چیزے دیم سر بدینتے، دیما چیر بدینتے۔ و پنچمی چیز، احکام، کفن احکام، بایدیں کفن چو پراخ مزنیں شریں کفن ببنتے۔ چیا ترمذی روایت کتا، امام البانی صحیح قرار داتا کہ نبی صلی اللہ علیہ وسلم یا روچ خطبہ دنتے و زہر گیری ہمیں خطبہ توکا فرمائنتے، یک صحابی ذکرا کا، گوشتے شپا وفات کنگ بیتا، برتگے شپا کل کتگے و آئی کفن شریں کفن نہ بیتگا۔ نبی صلی اللہ علیہ وسلم زہر گیری، گوشتے، اذا کفن احدکم اخا فلیحسن کفنہ ان استطاع۔ گوشتے، اگر شمی ارا چی کسی وتی براتا کفن کنتے مسلمان بزاں، گڑا آئی کفنا شریں کفن بکنتے۔ کفن شریں کفن بباں۔ بلے ایشی معنی نہیں کہ اسراف بکنتے، کفنان توکا سکیں گران قیمتیں کفن بگیریتے، انا، شریں کفن بباں، چو مزن بباں، میت ستر بیتے، ایشی مقصد ہمیشہ حدیث ہے۔ شریں، اگاں مثلاً انچی غریبی ملکی بیت، آئی اودا کفن انچو چادر و چیز نیست۔ اگاں کسانی چادری بیت، مثال اگاں آئی سرا ما پر بدی، آئی پاد ڈنا بنتے۔ ادا گڑا آئی سرے نیمگ چیر دئیگ بہ بیتے، وتی کلہ ایر کنگ بہ بی، گڑا آئی پادانی سرا کائی اگاں انچیں چیز ایر کنگ بہ بیتے قبر توکا۔ اگاں آئی کفن پورا نہ بیت، کسانیں کفن، غریبی حالت مرتا، انچیں جاگہ مثلاً کفن نہ بیتے، کفن آئی پورا نہ بیت، آئی سرے نیمگا چی چو کفنی بکننتے و قبرا ایر بدیاں، پادانی سرا پدا کا اگاں انچیں چیز بدیتے کفن جاگہ۔ چی حدیث ہستا صحیح بخاری و مسلم، وہدے کہ مصعب بن عمیر شہید کنگ بیتے احد، آئی کفن نہ بیتے۔ فرمائنتے گوشتے، اگاں ما آئی سر، ہمیں، گوشتے، ہمیں کفن کہ آئی بیتا ہمیں چادر، اگاں آئی سر ما چیر داتا، آئی پاد ڈن نہ بیتگا، اگاں پاد چیر داتا، سری ڈن نہ بیتا۔ سبحان اللہ، منی دوستاں، بچار صحابہ ای ڈول بیتگا۔ مصعب بن عمیر شہید کنگ بیتا، کفنی نہ بیتا کہ کفن کنگ بیتے۔ اگاں سر چیر داتگے پادی درفتگا، اگاں پاد چیر داتگے سری درفتگا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، گوشتے، ضعوها مما يلي رأسه، و دیگر روایت، غطوا بها رأسه واجعلوا على رجليه الإذخر۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، گوشتے، سرائی چیر بدی ہمیں کفناں گو، و آئی پادانی سرا اذخر ایر بکنے۔ اذخر یک کائی رودیت مکہ۔ گوشتا آئی پادانی سرا ہمیں اذخر ایر کنگ بہ بیتے۔ گڑا سنت ہمیں ڈولیں، اگاں کفن آئی پورا نبی، آئی پادانی سرا کا ایر کنگ بہ بیتے۔ او احکام چی کفن ء، اگاں مردم شہید بیتے میدان جنگ ء پہ اللہ دین ء واسطہ شہید کنگ بی، آئی گدا نہ کشنتے۔ شہید گد کشگ نہ باں، ہمیں گداں گو وتی کفن کنگ بی۔ وتی گداں گو کفن کنگ بی، ہمیں گداں گو پدا گدانی سرا کفنی بکننتے۔ گدانی سرا کفن کنگ بہ بی کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث روایت کتا احمد و نسائی، گوشتے، زملوهم فی ثیابهم، گوشتے، ہمیں وتی گداں گو کفنش بکنے، بزاں ہمیں وتی گداں گو کل کنگ بہ بنتے۔ ہمیں ڈول مصعب بن عمیر ما ذکر کو، وتی گداں گو کل کنگ بیتا، و حمزہ نبی صلی اللہ علیہ وسلم ناکو وہدی شہید کنگ بی، ہمیں ڈول وتی گداں گو کل کنگ بیتا، ہمیں گدانی سرا کفنی بکننتے۔ وتی گودی بلے گورائیں شہید ہے، جائز نہیں، آئی گد کشگ ببا، بلے ہمیں شہید کہ اللہ دین واسطہ جنگ بیتا، وتی گداں گو کل کنگ بیتا۔ و آخری مسئلہ ہے، کفن مسائلان چی محرم، اگاں احرام حالت مری، ہمیں وتی احراماں گو کفن کنگ بی۔ اگاں میت مو عمرہ ءَ، اگاں حج ءَ، وتی احراماں گوں۔